نصیر آباد دمک تحصیل 76 سنسرا شیرانی نزدیک بارودی سرنگ تراکی بتا یک موٹر سائیکل بارودی سرنگ گو ڈکوار تک موٹر سائیکل سوار عطا محمد ٹھکرانی ٹپی جاوراں اسپتال سر کنک دیتا متعلقہ ایس ایچ او سی ٹی ڈی پولیس ویلے جاہا سربتگاں اور دمگا ہائی الرٹ شنکتر نصیر آباد دمک تحصیل 76 سنسرا شیرانی نزدیک بارودی سرنگ تراکی بتا یک موٹر سائیکل بارودی سرنگ گو ڈکوار تک موٹر سائیکل سوار عطا محمد ٹھکرانی ٹپی جاوراں اسپتال سر کنک دیتا متعلقہ ایس ایچ او سی ٹی ڈی پولیس ویلے جاہا سربتگاں اور دمگا ہائی الرٹ شنکتر